درود و احترامات و بینندگان و برادران عزیز، امیدوارم که یکایک شما خوب صحت سلامت باشین. اما اینترنتی ما تا کجا تینود میکنن نمیدونم، نکی خداش تا فکرم باید امروز یک اینترنتی بگیم که نو بگیریم سوز. انا اول میگه اکو شیطان اینسی و شیطان جنسی همین طریق بگیم که میشه بزای بگیم عادری و بزای خونگی و بزای انسانی میگه اکو خیلی بگیم که و همون بز دویمو کوشش میکنه ما اشبکای خیچه اپراودات کنه ببینید دوستای عزیزم، وقتی همی بز مردم در همو عادیر ببینین دویمو همی بزوره یا شخ شکستگی یا ده شخ شکستگی میشه، بیشتر وقت همو شخوی بزو شکستگی میشه. میدونیم برای چی شخوشون میشکنن؟ برای اون که همو بز یعنی که نه تنها خودش بلکه ضررش در همو گوسفندا و دیگر چیزها میرسه. برای همو ده مرده میزنه او را شخ شمش کنه. چه خیلی ضررش میرسه، یعنی که همین چیت میکنه گوسفندا رو، این طرف و طرف میکشه، در یک جا ایستادن دوست نمیداره. اون دوی ما بگیم که همون کوشش میکنه در درون همون گوسفندا یک شورش غوغا دخته بیستن، بکشه ای طرف او طرف بکشه ای طرف بکشه. برای همون ده مرده اول یک بگیم یا ای میگه نمیگرده، چای میگه نمیگرده و یک قلوخ میپرتویه با همین قلقش هم میکنه. بعد آخر همون کالت که هرغای قد که میشپه شخش میشکنه. یعنی که این خصلتی بز است، نمی خیلی بگیم کرده. و خصلت های بزی انسانی هم عیناً همی است. یکیش میبرویه یک روز میگه که ای خدایا جانی ما را نیم شبیگی با پیشوای معظم مومبته میگه. وقتی که مردم دیگر یک نفرت پیدا کنه، بعد میبرویه میگه من اگر میگه بوزه که بیشاخ بیدمم باته چی؟ ما اگر در گفت که همون گپو در داخل ملت میگه فلان چی کار میکنم میگه باته چی؟ یعنی که همین با شعر خطی همون بزها بعضا کوشش میکنن که خداشونا میگه اپراودات کنن. برای همون تو بزه که بیشاخ بیدمی با ما چی؟ ما اگر مبارز و آزادی خواهم باته چی؟ همون یک بار ای میگوی یک بار چای میگوی یا بار همون گویه در مردا پش میگوی نه چو نگشت بعد همه تیوق قطعی و خیر مجبور بزنی شخش بشکنی، شخش بشکنه نه که همون شخش هم بشکنه. همون بزه اگر شخش هم بشکنه باز هم همون بز همون قلق شنه میپرتویه، برای که او بز تولد شدگیه و بگیم که او باید بز بره. هزارها بگیم که بلوگر و غیره ها، احمقترین بلوگرهای ریخ 90% هم بلوگر توجیک است. بز ریخ نمیدونم لیساک این دیگر هم بلوگر مردم توجیک برامد. آرتیستای توجیک، بلوگرهای توجیک بگیم که همه احوال برامدن. واقعا دیگر بلوگرها را میبینی ای پای زندگیش از پای کانتنت سازی، از پای بگیم همون
ایده سازی هیچ چیزا کار نداره. پای زندگیش گشتن میگیره پولش کار کرده. بلوگی توجیک لیسیدن طالبیدن شده. یعنی همین دو تا کانتنت دارنده بلوگی توجیک لیسیدن طالبیدن. دیگر کانتنت یا ساختن نتونستن. ایده نیست داره، ایدئولوژی نیست، یا چی بسازن پردومت کنن چیزی ناو کنن، نمیدونم یک چیزی با ملت فایده ور باشه یا حداقل با خودش فایده ور باشه، با ملت زیان ور نباشه، با مردم زیان نیاره. همین مردمی توجیک مو همین دو تا بلوگ هست، یکی بلوگی طالباندگی و یکی بلوگی لیسیدن. و اون چیزی که امام علی میکنه و یک بلوگی را و یک چیز میگیره و در همون زیر خودش استفاده میبره و کوشش میکنه که تو که او را استفاده خودش بره و اینا را مجبور میکنه امنیتی تاجیکستانی و دیگر چیزی که گویا که شما دو شما پاپولار نین. تو پاپولار نیستی. چرا پروستا نامو در یوتیوب که چهار آدم میبیندم تو میگه خیلی من جوانی توجیکه. اما این سیاست امام علی را نشان میده که واقعا دیگر پروپاگاندای تلویزیونی و غیره پروپاگاندا هاش دیگر کار نمیکنه. امروز یک حکومت احتیاجش به 4 بلاگر موندگی است. تبلیغات حکومت امام علی رحمان در دست 4 بلاگر موندگی است. هیچ که دیگر نوستی را گوش نمیکنه، هیچ که دیگر وزیر او را باور نمیکنه، هیچ که دیگر دپوتات او را باور نمیکنه، هیچ که دیگر امام علی را باور نمیکنه. همون 4 تاکی که مردم گوش میکرد، نگاه میکرد یا میخندید، نمیدونم یک چیز دیگر میکرد، این همین 4 تا بلاگر بود. امروز اینا را امام علی رحمان تینود کرد در همون کاری بگیم که غاش دید، کاری همون پچق مچق خودش، اینا را هم به آبرو کت پرتافت. با اینا برآمده مثل امام علی خودش به حج رفته پراودت کرده، اینا با خودشون با شعر سرود و شعر یک سرود ایرانی بود، با نام سرودها میگیرن، شعرها میگیرن، خودشون پراودت میکنن. آخه کسی به شما کار نداشت نه که شما بزا در حالتی که سبب میشین با نمی شکستن ملت، شما سبب میشین بگیم که مثل همون سلیتر میشین. چخیل است نمی سلیتر را باری در وقت یک خور یا یک رستنی بگیم که بسیار یک بیزه بمون بگیم یا بوگین باری سلیتر بچوشی، او رستنی اوج گرفتن بگیره، بو کدن بگیره یا نمیدونم خروش ضرر دادن بگیره، مجبوری کتمان بگیری و خورا بزنی. اخی شما پدنالاتو در نموتری سلیتر هستین، یک رستنی حرام ده شما سلیتر هستین که او را گی خودتونه بخره نمیشه یا اگه گهی دیگه ندارین شما بخره. بزای جنسی میگن شیطان جنسی، شیطان جنسی نیم بزای جنسی. امروز تبلیغات وزیر نتونست از فهمونده، وزیر برق میدونه نمیره، تمامی کارمندان سوهای برق نتونستی را فهمونده. 4 بلوگر برآمده است در مردم میخواه بفهمونه که او کم شدگی است. پرستایید کردیستین شما میدونیم برای چی؟ برای که امام علی رحمان میدونه که نواستی و اخبار کانال های رسمی او را هیچ که تماشا نمیکنه که از رسمی بروره و وزیر و دیگر بگه که نه بیا این وزیر گفت. از رسمات امام علی دیده، یعنی بیننده امام علی دیده، بیننده نمی 4 بلوگر زیاد است. برای همو امروز حکومت با تمام قدرتش نیاز به رسمات رینم بلوگر داره که بلوگر روی میکنه تا برای در اونجا بگیم که چی که انا نوار که در اونجا تا برای نوار که مردم نشون بده که مردم او کم است.
میفهمی نمیره. مردم نشون میدن که مردم بگن که او کم است. مردم او ششته رفته ایستاده از اون طرفه، چه خیلی او کم است. چه خیلی او کم است که مردم او ششت. مردم پول نیروز خونه و درش او برد. مردم از پشتی او بسیار به خونه و به در موندن. امام علی رحمان قطر را میگه ما آود میتم. امام علی رحمان پاکستان هندستان را میگه ما آود میتم. امام علی رحمان دوبای میگه ما آود میارم چرس تربایجا. چه خیلی او نیست گفتی همون گپو میخیزین میگن که او وجود نداره، او منکم های سوید نیست. او سوید پیدا شد با افغانستان فروختن، با قرغیزستان فروختن، با پاکستان سوید فروختن. او پیدا شده همین 10 میلیون که 3 میلیونش در مهاجرت، 7 میلیون 6 میلیونش در تاجیکستان. همین 6 میلیون هم نیست در تاجیکستان با فکرم، همین 5 میلیون اهالی در سوید نشید. از کجا گرفتی نگه با؟ با پوف سوید میتینه مردم ها، با پوف نمیتونی سوید داده. پس مردم ها بگو بگیرن خطون یکان چی اختراع کنین. ما نمیتونیم، اومون کم است، ما قوه نمیکنیم این چیز ده. بگیرش ما چیز اختراع کنین، مرحمت کنین. ولی مردم 4 تا سال نشینی بطره آورده نچسبونده بود، اوجه در بالای سال نشینی بطره نالوگ برآورده استیم. نالوگ پریدومت کرده استیم که ما سال نشینی بطره نالوگ میگیریم. نمیدونم دیگر چیکار کنه این مردم. خب اونا در عینی مردم تاجیکستان در عینی نما از اوای بگیم که می اومدگی همون موتورهای مایده هم آماده کرده، از اونو همون گیسای مایده که ساخته قوای برق میگرفتن. همون قشلاق ها همون چیزو چیکار کردین اورا شما؟ رفتین بلدوزر خطی چپا کردین، تراکتور بردین، اکسکواتر کندین مردم ها همون اوه جمع کردگی شکل از همون قوای برق میگرفتن. مردم ها بسویت مانونده. خلاص دوستای عزیزم، امروز این حکومت تمام زندگیش سر 4 بلوگر موندگی است. تمام این پروپاگانداش میدونین برای چی؟ برای که دیگر وزیر امام علی گپ زنه، دیگر بگیم اینایی دیپوتاتش گپ زنه، دیگر هیچ که باور نمیکنه. همین تلویزیون تاجیکستان با خدا خاطر اینا کنسرت تماشا میکنن مردم. خلق دکو پخری نه امام علی چی گفته است در اوجا، چی میگه، چی گفتنیه در اوجا، نوستیش چی گفته است. میفهمی نمیره. برای همه هم امام علی امروز کوشش میکنه تبلیغات خودشه چرز یک جای برسونه که اوجا پرسموترش زیادتر از مردم بیننده داره. اوجا بگیم برای همه این چیزو را، این پلتفرم ها را، صاحبای این پلتفرم ها را با بز تبدیل میتوه. امنیت با ظلم. این همی مردم بیچاره از یوتیوب دستم کار میکردن، خیستیم بالا یوتیوب نالوگ برآورده که در حالتی که مردم یوتیوب نالوگ میگیره 30 چند فایز نالوگ میگیره. میفهمی نمیره. با پول پیروات چند میگیره. با شما خیستین در بالای ای با نالوگ موندین. برای اما محترم بزرگرها، شما بلوگر نیستین، یک بزرگره و گداگرها. شما بزرگر و گداگرین، یعنی شما بلوگر نیستین. بلوگر چیزا میگم، بلوگر و چیز اختراع میکنه، پریدومت میکنه، چیزی که برای مردم یک چیزی نو باشه. اما شما
бизӣ мекунена рӯтон дар ҳами мекашенаму пардаи сиётонава ва мардума фаҳм мекунен дида дониста барои чӣ барои он ки барои шуморо ҳукумат намо ютубото налоготона намегира мега шумо намегирем шумо ҳаққи ҳами налог да инами таблиғот да баъзи чизоро мо мегем ҳамира бикунем шумо ва гадогерӣ табика ҳамин Москва будаги инсонора ҳамун бадили хид чун мо блогере меган ку ман инора гадогер медонам блогер не ино гадогеранд барои чӣ барое ки ҳамин ино хирсанд мешаванд ки рӯзе дар сари тоҷикистонӣ як мусибат бизананд камерошона мегиранд мошиношона сувор мешаванд медаванд болои уҷа медонанд аз уҷа бигем ки як тоҷики бечора 3-4 мо кор кунад 300-400 ҳазор 500 барои 500 ҳазор ним сол кор кунад агар як тоҷик барои ӯ мераванд а як блогошон ҷамъ мекунанд ӯ пула дар кисошон мезананд ва ин чизо бигем ки бахшида мешавад дида дониста ҳукумат ҳама ира медонад ира мебахша барои чӣ мебахша ира барои он ки рӯзи барои таблиғоти бигем ки сиёсати хиратмандонаи пешвои муаззами миллат ё дар коранд халос хос барои таблиғот аст дигар чизе нест дар уҷа фақат таблиғот кунанд истифода баранд барои истифода бурдан инами дарамо бигем любой ситуатсия любой кор ё розӣ ҳастанд бидиз миллата бифурӯши миллата савдош ки миллата просто бё як рӯз баъд ҳамон таблиғоти мода кор кун мо гуфтем ягон чира ҳамун чира бибро таблиғот кун ба ҳазур халос дигар чизе нест барои чизи дигар дар уҷа нест мефаҳмед намера барои ҳамин ман шуморо бигем ки бизогер ва гадогер мегӯм яъне ки шумо блогер нестед воқеан ва аз он ҷумла манам худма ягон блогер ҳисоб намекунам аз он ҷумла ки ман ба фикрам проблемагерам фақат проблема мегӯм ки шумо да мушкилот ов зад сел зад тоҷик мурд азоб кашид террорист карданд тоҷика бечораро зиндон карданд тоҷика ман фақат сари шумо проблема меорам ғамгер ман фақат ғамтон мегӯм шумо да ягон рӯз ягон чизи шодӣ намегӯм ки шумо як шод шавед барои ҳамаи оправданиётон намегзарам муҳтарам блогерҳо ва дар бораи агар ӯ гес биген ӯ ҷое ки шумо рафтен аз ӯ минтақае ки шумо сёмка карден ӯ минтақаро ман медонам ки ҷои гес асту ӯ асли худи гес нест ӯ як канали гес буд ва рафтен уҷара шумо ба ҳамон рости худтон реклама карда сёмка кардестен пас вазир чӣ дар кор аст дар намо қадар корманди гес вазир ва масъулоне ки намо бояд ӯ чӣ дар кор ҳастанд чӣ ба ту вазири ҳамон чӣ нашидӣ вазири барқ нашидӣ яъне ту аз вазир дида дурусттар фаҳмонда метонистай барои мардум чаро ҳамира вазир нафаҳмонд чӣ ба пештар гуфтен сим канд ов камшид шумо як баҳонаи дуруст ёфта метонед ки барои чӣ ҳам свет нест ҳамин биброен конкретно рӯтонда сиёра бишакено мардума бигем мо фурӯхтестем тамом наметем шумода ва як намиё ки метен ки гуфти ҳамун гапо хам барқа мефурӯшай нами барои ободии тоҷикистон расход кардестай барои ободӣ ягон чи расход нашидестай дӯстои азизам бибинед раҳай батра хитоӣ кард пули қувваи барқа дар уҷа расход кардагӣ неста нагуфтанд ки намо барқа фурӯхтем раҳ сохтем ҳам хел аст
نیستی چیز خیتوی کدیسته او چهار تایی که بیناهایی که میبینن بک صبور هم قایل شدگی است و غیره هم قایل شدگی است که شرکت های خارجی رو آوردگی هستن شرکت های خارجی پولش خطی اومده او را ساخته ایستادن و برای مردم ها فروخته ایستادن در تاجیکستان بو نالوگ داده ایستادن بو تاجیکستان دا جای کارم تشکیل کردن یعنی او یگان تش بگیم تعلق نداره که از بودجه دولت چیده باشه پول از دولت جدا شده باشه در اونجا یعنی یگان جدا گفته نمیشه یگان جدا امام علی نگفته در 32 سال که ما سویت فروختیم اینا سه تا دام ساختیم در اینجا و دامو را بگیم همون با یک نرخ ارزان کوشش کردیم یا ایپاتیک دادیم ماهانه که مردم پلاتیت میکنه یا نمیدونم برای بالینسا ساختیم اینا اینجا بالینسا نبود ما بالینسا ساختیم اینا مکتب ساختیم در اینجا اینا نمیدونم یک چیز دیگر ساختیم که انشاءاتی که برای مردم باشه نیست این چیز پولا میفروشن در کیسهشون میزنن بین خودشون تقسیم میکنن خلاص برای همو این اپراودانی ها اپراودانی شده نمیتونن بزرگیر ها بزرگیر و گداگیر ها این اپراودانی شما اپراودت شده نمیتونن اونا یا تایدگش کوکلوش در تای منش گفت همو گپو رنگ همو بزی کهی برین برآمده است در داخل تاجیکستان ای روسیه حرکت که خود اپراودت کرد که با همین قلقوش تاجیکستان برود برآمده است روزی دراز در اینترنت مردم حقارت دشنام و این نیتا ما این اوخی در دستم باشه ای کوکلوی دایق منت بقپم در دهن دیگه چی را بدوزم بعد نا وقت بعد میفهمی که کی گپ زده استی وبشتا با تمام اینمی گفتی همو گپو فحش و فویشگی حکومت اجازتش میده که دوام بتا میکنه برای چی؟ برای که او دفاع از حکومت کرده ایستاده است با فحشی با رقص با شیطانی با تمام چیز هر انسانی که امروز کون امام علی را دفاع میکنه اگر نمی تاجیکستان علاوه بزنه مهم که امام علی را دفاع کرده علاوه زده ایستاده است او حساب نمیشه واسه نیمی سوختن تاجیکستان مهم است که کون امام علی را دفاع کنه این امروزه سیاست امام علی رحمان میفهمی نمیره این امروزه سیاست یک حکومت برجسته میگن که سیاره را نجات میته میگن که کونی خیچه نجات داده نتونسته است امروز کونی او را چهار بزاگیر گداگیر گفتی همو گفت کونی او را وروچت کرده است تبلیغات او را چهار گداگیر بزاگیر کرده است که برای او پول اجازت است که خونه مردم بروند تحقیر کنن مردم دشنام کنن مردم برای او آبروی ملت مهم نیست برای حکومت نمیگن که این پدنالاتو در نای عالم اینترنت هستند از همه ها میتونن که بها بتن یک انسانی میفهمیدگی که تاجیک چی آداب داره و چی اخلاق داره و امام علی رحمان در این 30 سال تاجیک چخیل تربیه کرد گفتگی چیز آداب باشه از اونجا بها میته امام علی را این چیز عقلش نمیگیره این چیزا بگه که بیست این 30 ساله حکومت مرا میوهش است اوزی نمیره ما سردادگیم فردا جهان میخنده این قدر مردم ایران فارس زبان چی در امریکا باشه چی در اروپا باشه چی در یوم ای پیشاشون میبراید لیستوات کنه که میگه چی گفتی است همی اینترسوات کنه کی هستی از تاجیکستان یا که خلق ایران افغانستان کی هستی ای تاجیکستان این چی کرده است ای پرزیدنت چه دفاع داره ای همیتری دفاع میکنن این چی دفاع است خلق دشنام و اقرات دمیدون خونه مردم رفتن ما چطونا فلان میکنم ما پتونا فلان میکنم شما را تو روبروی ما میبودی این گپ میگفتی در روی ما پراتست قطعی میگشتی از این بابت در همون کوکلو تای نمو منت کو چرت میکردم
تو آستانه رای نزدیک نمیدونی کی بوده گیشه تو با رای نزدیک میدیدی را بعد میفهمی که کی دا گفتی همونگا پوگاب زدی استی من خیلی آدم نیستم که اس بیس کدا ترا گوش کنم بیستم که چی گفتی استی رودا تای زمین میچیندی او وقت فهمیدین یعنی اینه ای هست حکومت اینه ای حکومت هست حکومت برای یا امنیت تامین میکنه حکومت برای اینمی فحش فاحشگی امنیت تامین میکنه که کسی چیزش نگه و در آغوشش میگیره در تای همو تخمش بجا میکنه حکومت یوره و سر میته در فحش فاحشگی تا که مهم دفاع از حکومت باشه درجه یک چیز است مهم دفاع امام علی کنه دیگر ببینین دیگر خلق تجاوز میشه و حقارت میکنه زیر تحقیر میمونه هر جایی که بمونه که حکومت پروا نداره لیش بی امام علی را کدامی گپ نزنه لیش بی اولاد امام علی را کدامی گپ نزنه مهمترین چیز کون امام علی است که کدامی نرسش دیگر همتون در اجازت برین خلق حقارت کنین خونش برین دشنام کنین تحقیر کنین چی کاره میکنین بکنین همین امام علی را نرسید این دفاع از امام علی باشه برا بزی که هر کاری میکنی بکن امروز اینه ای از سیاست امام علی رحمان اینه ای چیزی که شما میبینید امروز اینه سیاست امام علی رحمان است امروز گروه ها تشکیل میکنه اوانگر تشکیل میکنه دوانگر تشکیل میکنه سیوانگر تشکیل میکنه بزوگر تشکیل میکنه گدوگر را میوره همه را جمع میکنه دوای امام علی را دفاع کنین دوای حکومت را دفاع کنین دوای دفاع کنین امروز مردم پیشکه کدیسته حکومت پیشکه کدیسته میدونی نمیره خاطر دفاع امام علی برای امام علی را پخری نه چی میشه و آینده کی را ایجا چیکار میکنه این چیز اهمیت نداره لیش با حاضر باید دفاع کنه بعضی بزرگیرو شکو بگو که ما امام علی در پچینیت سنا میکنم همین گپ بگو یا نمیدونم ما این کارام برای امام علی نمیکنم بگو همین گپ نامشه گرفتن در دوخ نمیکنه نامشه میفهمی نمیره نیکی دوخ میکنه که ببروین یک کسا اوچش تحقیر کنن خونش بروان توهین کنن بسر آتش بروان بسر نمیدونم خیش تبورش بروان سبب چی است سبب میدونن که حکومت به کریشگی داده ایستاده است حکومت کریشه داده ایستاده است بالای اجازت داده ایستاده است امنیت چه تامین کرده ایستاده است که تو که ای برای خاطر دفاع امام علی کار بکنه میفهمی نمیره این حکومت تو این چهره اصلی و توانایی قدرت حکومت این می است خودش باشه از اون طرف خطی چور بزو گیرش خطی چور گدا گیری دیگر میبروین مورا خواهی تروریست میگریزن خواهی تروریست میگریزن ما میلیون بار ویزف میتیم ما گریختگی نیستیم ما میدونیم اونجا امنیت نیست نه که ما میگیم بیو در عالم اینترنت قطعی ما صحبت کنین بیاین اثبات کنین ما را خواهین تروریست بدگیمونه بیاین صحبت کنیم آخی کنستیتوچیا دارین سود دارین پروکراتورا دارین گفتی همون خطون که قانوندان ها دارین جمع شین بیاین اثبات کنین قطعی ما آنلاین بروین ما هم داریم کتابای کنستیتوچیا هم داریم قانون هم داریم که قانونای جهانی شد داریم بیاین ما و شما بشینیم آنلاین شما اثبات کنین ما خودمون بلیت میگیریم میریم پیش قانون دوخ نمیکنن قطعی ما ببروین آنلاین گناهی در سر گناهی ما که او اعلان کرده هستن که ما خواهی هستیم سر گناهی ما صحبت کردن در دوخ نمیکنن چور نمی غریب کمبغل گداگیر بزرگیر رو آوردن جمع کردن نمیاره یک بلوگر با گداگیر بزرگیر تبدیل دادن آوردن نمیاره ببروین خواهین بگین ببروین تروریست بگین ببروین حقارتشون کنین اجازت شما حقارت کنین
میگم که من نوار دارم او را نمیتونم در اینترنت دیلم نمیشوم اونم اما ما او را خدا خواهمون حلش میکنم میبروین همون چورتا بزرگیروش میبروین همراه ما صحبت کردند ما دیگر روزی последнее время ما запись قطعی او صحبت میکنیم برای چی برای که صحبت میکنن چهرهش نشون نمیتن یا که خیلیش نیمی چهرهش نشون میتن رنگ عروسکو وری بعد همو بگیم که پنجم точка کونو چیوشون همه کون لیچ کدگن بعد نشون میتن که این ایره میگیری این ایره میگیری ما تر نوارو داریم نمیتونم را در اینترنت ما میدونیم برای چی برای اینکه شاید مثال و اوزولوش نشون دادگی است پنجم точкش نشون دادگی است شکافی یا همون قفاشه دیگر من نمیتونم را مونم برای که مادرها میبینن خواهرها میبینن با همه دیگر روی او را ببینین طرفدار امام علی چیکار میکنه و دیگر جوشم دیگر بگیم که خواهرها و دیگر انسانها و مادرها شاید مادرهای شما ببینن شاید کسی دیگر شاید آیله های شما ببینن اون چیزا را برای همین ما اون نوارو را نمیمونم میفهمی نمیرن یکی جای لازمیش نمیمونم که تو که گفتی همون گپو چی شوه و دورا جمع گردش کنن اورا هست تو خیلی چیزا برای همین دوستای عزیزم هموطنای عزیزم این چیزی که شما میبینین این همه سیاست امام علی رحمان است میفهمین همین چیزی که میبینین همه سیاست امام علی رحمان است اینا امروز میبینین پوتین هم را برده کشته ایستاده است بو بازم همی مردم زنبر وینی پوتین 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 گفته بیادو دارم برات مارشیروفکا که در پیشی امام علی رحمان تو بی وطنی من وطن دارم چه خیلی من بی وطنم وطنم تاجیکستان است اوجا را بگیم که کوری همون روبا را کردیستین شما روبا قطعی کنه روبا قطعی کنه را پایکه میمونن نوموما پایگه میشوه پریزی زور دوره بعد کنه میوه در دم بی روبا نزدیک میشینه بعد همی ستارت سر میشوه کنه در دم بی روبا میچسبه روبا تیز میدوه کو بعد همون روبا میروه همون ستارت دمی رسه میگه من یکم اومدم نه کنش در زمین میمونه که کنه در کنش میشینه میگه بخیه بچه تا در بولوی من شتی من یکم اومده بودم تو مرا ندیدی شما وطن دارو رای وطن سر کده مثل همون کنه ششتگی شما وطن ندارین شما وطن ندارین شما وطن ندارین نه ما هم وطن داریم شما هم وطن دارین و هر یک انسان در یک وطنی تولد میشود هیچ که دیگه ای عثمان فرومادگی نیست اگر ای عثمان هم فرویه در یک وطن میفرویه از نچید نمون جای فرومادگیش وطن شه میفهمی میره او معنی را نداره که وطن یک نامش تاجیکستان است نامش فلان قرغیزستان است ازبکستان است ایمینه تعلق به نمو ملتی ساختگی داره نه اون همجا تولد شدگی دیگه وطن شه و زمانی بود که زمین قلقا بودی نه اینیمی ده 100 سال او اینیمی نه تایی گفتی همون گپو مغولستان گرفتگی تو امروزه تاجیکستانی که داره خریطه راهوی که قلقس که کگند ببین یعنی که زمین قلقا بود اوجا تاجیک هم زندگی کرد اوجا ازبک هم زندگی کرد اوجا همه زندگی کرد چی در زمین قلقا زندگی کرد قرغز قزاق ازبک تاجیک او وطن نداشتن او وقتا همه خیلی میگیری این همی بیعقلی ترا نشان میده این همی گو بدنی ترا نشان میده این همی توپوی بدنی شما را نشان میده که همین تصورات و همین مفکورات داره این همی تر انسان ها امام علی را دفاع میکنه این همی انسان ها اینو را نمیدونم امام علی از کجا پیدا میکنه اینو را امنیت امام علی از کجا پیدا میکنه تا امروزه امنیت امام علی چهرش پنهان است اما انسانی که ما را میخواه قطعی ما گپ زنه ما با بیسمیلا میگم ما چند تاشا زنگ زدگی هستم نومروشا یافته
زنگ زدگی هستم. او یکی که با اویلوشون در الهیده زنگ زده صورتوش گرفتگی هستم، نومروشون نیفتم. ما میدونم که زنش کی است، اوچش خیلی است، فلانیش خیلی است. ما او را مشابه خیلی سلوچای کگبو تا زنگ زدم، خیلی صورتوشون گرفتگی هستم. مادام در کار است. اویی که وقتی اویلای مرا اگراژات میکنه، ما اویلای او را پروست تگ نمیمونم که بیسته کیف کنه. نه، راست اویلا است، значит اویلا اتویچاد میکنه. خودشون دوخ نمیکنن بردارن تلفن ویدیو قطعی گپ زدن. میفهمی نمیدن. امنیت است. پس قضاوت در دست شما است. من امنیت در آشکار زنگ میزنم، امنیت از من پنهان میشوه. کی جا در روزسک است؟ کی خیانت کردگی است؟ کی جنایتکار است؟ ما یک الان نمره‌شون دارم. ما از این بابت یک تصمیم گرفتگی هستم. یک نمره دیگه میگیرم، скачать میکنم امو چیزا را و نمره او را همش میگیرم و فیسبوکشون هم میدونم، بسیارشا مسنجرش هم میدونم، نمای فیکی قطع کردگی هستن. نیکی همش هم میدونم که ایش فلانی امنیت است، اوش فلانی امنیت است. ما در پیش مردم، در پیش شما خلق هم خیلی تصمیم گرفتم که پریموی ویدیو ویزو زنگ میزنم، بگیم که همون امنیت هایی که ما را جستجو کرده است. ما پریموی ویدیو ویزو قطعی زنگ میزنم، کامera را میمونم ای طرف و شما مردم باید ببینین امورا که کی در جستجو است، کی را کفته ایستاده است، که دوخ میکنم برای قطعی ما. من هم کانستیتوسیا را و نمو بگیم که حقوق بشر را کتاب در پیش ما هرچه هوی میکنم، تیار میکنم، زنگ میزنم در امنیت، زنگ میزنم در سود، زنگ میزنم در پروکرور، زنگ میزنم. من دارم رقمش، من داخلینه رقمش دارم. زنگ میزنم برای شما و ببینید که امو پروکرور، سود، سودیا دوخ میکنه قطعی ما درباره این جنایت مرا اثبات کردن که من چی خیانت و چی جنایت کردگی هستم اثبات کنم. ما انتظار بودیم، ما گفتیم که مایل بیاین آنلاین صحبت کنیم، نکرده است. انا که ما زنگ میزنیم اودا هوی میکنیم کتابا، میگیم السلام علیکم، اینم آدمی که گفته استی مایم، ما میخوام جنایت خدمه خب بفهمم با کدام ماده 307 و کیها میگیره ایرا اینجا بیو. ما انامی چیزا را ای بالای نم کانستیتوسیای جمهوری تاجیکستان حد حرکت های ما را اثبات میکنه. قانون جهان تاجیکستان انامی کار اگر من نکردم کو نگاه کنین شما. انا مردم شما باید در حالت ببینین و اثبات کنین که کی خیانتکار است، کی جنایتکار است، کی از کی میگریزه. آیا ما از اونا میگریزیم یا که اونا از ما میگریزن؟ از این بابت همون اصولی بگیم مبارزه یعنی عوض میشه و اصول مبارزه. ما زنگ میزنیم با او، ما جدت کردیم، نمرمونا دادیم، خونه اومدن نمرمونا دادیم، گفتیم اینا فیسبوکم، اینا تلگرام، اینا اینستاگرام، اینا 100 گرم، اینا 200 گرم، اینا زاکوسکاش، هم چی سایت هایی که داشتیم همش دادیم و همش برنامه خودمون است. یگان نام فامیل خودمون قطعی همش دادم. تو امروز دوخ نکردن که یکیش ببروین در من مسئله که مرا قطعی زنگ زنن قطعیم گپ زدن. یکی از این بابت خدا خواه ما زنگ میزنم شما دا پروکرور ها، سود ها، نچلنیک ها، ما رقماتون دارم، ندارم نه. و باز هم شما را میشناختگی میدونستگی انسان ها، رقم های شما را میدونستگی انسان ها، مودا پرتافتگی رقماتون، فامیل ناماتون گفتگی هستند، جای زیست زندگیتون گفتگی هستند، آدمای برآمدگی، زنای شما را، اوجای شما را، فرزندای شما را رقمش پرتافتگی است. گرچه اگر ما خودمون هم زنگ نزده باشیم، بدن آدمای زنگ زده صورتهای او اولاد تسکرین کرده گرفتگی است. ما داریم این چیزا را، شما فکر نکنید ما پروست لغلق میکنیم خلاص.
ما داشتیم آدمایی را که نام بلاگرایی که در همه جر میکنن که بزاگرات خونهشون رفتیم شرایط خونهشون گیلمی که او چش شیشتگی کورپاچایی که او چش شیشتگی او زندگی که خراکی که او چش داره ما ورم نوارشه داره بعد آدمایی که رفتن یورم نوار کردن آوردن یکی ما نمیمونیم او چیزا را این چیزا برای نفسک سلوچی است نفسک سلوچی میفهمی نمیره که لازم میشه مورنگی شما پوبلیکاسیا کردن نمیگردیم یک چی را بگی آنا بگی آنا دیدن چیکو کردن آنا دیدن نه ما ایره میدونیم که شرایطی همون مردم چی خیلی است برای اما اگر شما چی میگین شما راضی هستین که ما با پروکرورها و سودا و سودیه ها و غیره ها زنگ بزنیم که ببینیم تا کجا او قطعی ما گپ میزنن تا کجا او ما را جستجو دارن همین آدم مثال یک گاو اگر جستجو کنه یکی همون گاو ده ها یکون دوری دیدم اونا کو خرسان میشه که گاو دیدم هم خیلی است سمبول اینو از همون عقیده پوچی خیچون گویو که اینو تروریست جستجو دارن این ما زنگ میزنم باید یو خرسان شوان که بگیم که یک تروریست ما پیدا کردم از همون عقیده خیچون یا یک اکستریمیست ما پیدا کردم باید قطعی ما گپ زنم از این بابت پروگرام های مبارزه عوض می شود از این بابت بگیم پروگرام های مبارزه زنگ زدن پریموی در هم زنگ میزنیم بگیم اگر که گپ گوش نکرد بعد گلاسوای اویلاشون روی میکنیم در چون که یو قطعی ما گپ میزنی قطعی ما تو گپ میزنی مجبوری گپ زنی یو که نه صورت های اویلات هم پرتام که میگون که نه اویلای شما هستن یا تو مجبوری گلاسوای اویلاتون هم میمونم یا که تو مجبوری قطعی ما گپ میزنی مرا اثبات میکنی ما یا را دیگه مجبور کردیم که قطعی ما گپ زد یا ما را جستجو ندارن ما یا را جستجو داریم یا در وطن با نام قانون خودشون پنهان کردگی هستن با مو یراق اصلیه و قتل کشتار نه که یا دخونه میکنن برای قطعی ما صحبت کنن میفهمی نمیره برای نمی چور بزرگیر چور گداگیره پیشکه کردیستم پیشکه دوای شما بروین نقورت کنی شما بروین دوای میفهمی نمیره ایو پیشکه پروستم که دوای پریود کروچی این همی احوال هستی بگیم که شرایط تاجیکستان دوستای عزیزم سلامت باشین سربلند باشین بازم یه بار دیگه میگم تا اگر بازی بدم بشاخی بمچی ما دا پخری نیتا بازی بدم بشاخی بازی شاخ شکسته برای مرا فرق نداره نیکی نشوه که او بازی تا زیان با اگرادی مردم برسونه یعنی که در زندگی مردم برسونه تو برا ماسک کده گشتن بگی چی کاره میکنی تو جان تا میره در پیشواد میتی کونتا میتی در پیشواد او پرابلم شخصی حیاتی خط است یکی کاره نکنی که او پراپاگاندا ایت زیان اینه مردم شود اوجه یک دوتا پاپولیارنس داشتین اوجه امروز 0% چیدین یک خلاصه شما فردا در بین اون ملت چی سر میبردارین میگردین ما همیش دایرونم چی خیلی شما سر میبردارین میگردین ما که از ناموسی ملت دفاع کردیم ما از ننگی ملت دفاع کردیم ما هم بمبریم هم بگردیم هم هرچی باشه نباشم اما مردم میگه که مردم از ناموسی ما گپ زدن از عفتی ما گپ زدن از همی زندگی ما گپ زدن هرچی شید نشید نه که اما تو پشتگیری از انسان میکنی و طرفداری از انسان میکنی که ناموسی ملت پایمال کرد عفت ملت پایمال کرد حق ملت خورد 30 سالی ملت به سوید موند باز تو کوشش میکنی که ایو را پشتگیری کنی بلوش بگیری اپرودت کنی من نمیفهمم دیگه
додарам ки то оқибат ту ба кадом ҳол дар ӯ ватан мегардӣ, чӣ хел ба кадом рӯ мегардӣ, гӯша дигар худат медонӣ ва худо. ман фикр кардам ки ӯ замон шумо намемонед то ӯ замона, барое ки Эмомалӣ Раҳмон ҳеҷ вақт ягон инсонеро ки истифода бурда боша ва барои пинҳон кардани шармандагии худаш то охира мондагӣ нест. яъне ҳамаи ӯро тоза кард. аз он ҷумла як таҳдига доштем бо ном Исфандиёр буд. ӯ намуд киштани ӯ дар кунуш чӯб задан, забонша бридан, дор кашидан, ӯро чӣ зарур буд ӯро нам хеле киштан. Унамам як ба гуфти хитон гӯё ки ватандӯстдор буд, гӯё ки гуфти ҳамо гапо ку зани ӯ ку оташ ку очаш ку чӣ баг намебуро, як гап намезана ки чӣ баг бачаи ӯро киштан, кӣ кишт бачаи ӯро. ин то ин дараҷа киштан ақлда туғри намекард. яъне инамин намуд қатли киштор. ва унамуам бигем ки ам главни шумо ба тарафдорӣ мекард, барои пешво ҷонша медод, шарманда мекардам хичаку аправдат мекард, кӯшиш мекард, пешвоша шарманда мекард, аправдат мекард. чӣ кор кард инами? ина гирифтанаш дар бу хел простой накиштан, ӯро дар кунуш чӯб задан, дасту поша баста, забонша бридан, дорш кашидан, рагои почаҳоша бридан. намедонам барои чӣ раи хеле киштан. бо дорш кашидиян, бо сёмка кардиян ки биёин набиги мурдатона бигирем барен. и чор биз телефон кардааст, кадом биз давли бо наворош ҳам аст дар тиктоку дар дигар ҷо бисёр аст наворош. кадометон ки надида бошед метавонед аз уҷа бибинед. ӯ намуд издиватса карда киштан дар дохили Тоҷикистон. ҳамаам даъво аз амнияти Тоҷикистон мекард. тинҷай Тоҷикистон, Тоҷикистон тинҷа. ина дар як давлати тинҷ бурданаш дар кунуш чӯб задан, зувонша бридан, ҳалқаш дор кашидан, рагои поша бридан. чӣ ба ираи хеле карда киштан дар як давлати тинҷ. ва то имрӯз ҳукумат хаб. не ки як бизогери дигаш ки дар олмон буд бо ном Кокилтеҷе. агар шумо надонед Кокилтеҷе буд якта дар олмон, бачаҳо кунуша қабида буданд. ӯ ҳомиладор шид гуфта, ҳукумат амният ҷаласа кард ки Кокилтеҷаи мо ҳомиладор шид гуфта. мо мебарем ира аборт мекунем. ина бурдан абортш кардан, намедонам рост буд дурӯғ буд, гӯ ҳомиладор шид аборт кардем. барои ӯ ҷаласа карданд. не ки дар дохили хичон яке аз тарафдорони ашадии хичона дар кунуш хода мезананд. ин шӯхӣ нест. барои чӣ дар куни чӯб мезананд? дистаи белай лапоткара задагия. зувонша чӣ ба мебирен ӯра? чӣ ба ӯро дор мекашем болои ҳамаи ҳамин? сим хати дор кашидем бои сим хати. банд наёфтем дар Тоҷикистон, банд набуд. яъне инаи дараҷа бигем ки ӯро киштанаш. ина марҳамат. хичон меган, ира мо намегем, хичон меган, авғе дор кашидан, хода задан дар кунуш, зувонуш бридагиай. яъне инаи намуд киштаги. чӣ ба ҷаласа намекунем барои и? барои ки ира хитон киштена амхел аст. мо ку накишта будем, мо просто як кунша қапидем халос. ҳам бачаҳо ёш да, бачаи ёш рафтасам кунша қапидааст Кокилтеҷета. амният ҷаласа карда буд. амният мефаҳмед намира. лекиро дар Тоҷикистон ӯ намуд даҳшат мекишанаш. амният ниқ намега. ҷаласа усубеста ниқ намега. вазорати корҳои дохилӣ ӯ намедонам чӣ сурати ҳаракати мошина баланд кард, ӯро сурат мегиранд дар камераву дар дигар ҷо ҳавлӣ мерувонанд, қоидара вайрон кард. ин одам кишта шудааст. то имрӯз ҳам вазораташ ягон гам дар ин бора маълумот наметад. вкдш медонед намера. вкд маълумот наметад дар ин бора. хаб барои чӣ? барои ки ӯ инсон 24 соат бигем ки зувонуш дар ҳамон қафои ҳукумат буд, мелешиди ободӣ ӯра бин, озодира бин, зиндагира бин. инама созам ништяк. шумо хоинои миллат, шумо ман ними шав мегардам, касе тира кор надора, ман рӯзона мегардам, касе кор надора.
این عاقبت گرفت دورت کشید کورنادورش رو بسته زبون تا بریدن خودت زدن کو این دولت تینج از پشت حمایه کنه کو بگه قلند که ترم کشتن هم خیلی بیرحمانه کشتن بگن که میره نمیگه پینهان میکنه این چیزا خدای نکنه اگر بچه ما یکون توش یک کنش همه قپید امنیت جلسه میکرد که او بدوین که کنش قپید است ریال نه حامله دار شده است میگفتن نه بدو که حامله دار شده است این اولخ چون دورش کشیدن خاموش تو امروزه نه وکیدش گپ میزنه نه امنیتش گپ میزنه نه دیگرش گپ میزنه خلاص زنده باش هموطنم همتون سلامت سربلند پروست بیکار بودم یا چخ کردم قطعا هر وقتی بیکاری ما کوشش میکنم در همین یوتیوب همراه شما بگذرانم نمیدونم برای تا یا فایده آور بود یا ضلال آور بود خلاص اینم خیلی سلامت باشه بزو کم ترکک از خطونم ایزا بکشین همین عادیر برین هم بزو را ببینین دویم که یا شاخ شکستگی است یا دو شاخ شکستگی است میدونی برای سلیش کنیم بعد بز میگذرونه کو بعد همون ده مردم مجبور میشم تیوق هرگای قطعی بشپا کو شاخش بشکنه و شما مجبور نکنین این مردم که قدم شاختونه بشکنه دیگه زنده باشه اون هم اسفندیو را تقدیرش با شما را هم انتظار است شما همین بگیم چیزا را حکومت این هم خیلی استفاده تون میبره اینمی خیلی بگیم که سیم خطی دارتون میکشه اینمی حکومت تون همونی که شما دیفاش داره پس دیگر اختیار دختونه تصمیمتون اختون بگیرین سلامت باشین بزا این اوار خصوصا برای بزا بود رما تا اگر بز بشاق بدمی با ما چی فهمیدی